ئەسسالامۇئەلەيكۇم داموللام، مۇشۇ سىلىدىن بىر نەچچە ھەقتە بىر ئورتاقلىشىشنى مۇۋاپىق كۆردۈم. بۇ يەرگە كەلگەندىن كېيىن، قېرىنداشلىرىمىزنىڭكى ۋە مۇشۇ جەمئىيەتتىكى بارلىق مۇھاجىرلىرىمىزنىڭكى ئېھتىياجلىق بەزى مەسىلىلەر ھەققىدىكى، مۇھىم بولغان بەزى مەسىلىلەر ھەققىدە. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بولىدۇ. بىرى مۇشۇ ھازىرقى مەيلى ئىنتېرنېت دۇنياسىدا بولسۇن، مەيلى مۇشۇ ئۇيغۇرلار جەمئىيىتىدىكى ھازىرقى تۈركىيە ھۆكۈمىتىگە نىسبەتەن مۇشۇ بىزنىڭكى زۇلۇمدا قالغانلىقىمىزغا، بەزى بىر جىم تۇرۇۋالغانلىقى ياكى سۈكۈت قىلغانلىقىغا قارىتا بەزى بىر نارازىلىق ئەھۋاللىرىنى بايقاپ قالىمىز ئانچە-مۇنچە. مۇشۇنىڭغا قارىتا، بۇنىڭ سىلىنىڭكى بىر نېمىلىرىنى ئېلىپ باقساق، پىكىرلىرىنى. بولدىمۇ؟ بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقان كۈن پەۋقۇلئاددە چوڭ ئاپەت بولغانلىقى ئۈچۈن، بۇ ھازىرقى مەسىلە بىزنىڭ بېشىمىزغا كەلگەن كۈن، بىر سىياسەتتىكى چىڭلىق ياكى بىر زۇلۇم مەسىلىسى ئەمەس، ئۇنىڭدىن ھالقىپ ئۆتۈپ، ئىرقىي قىرغىنچىلىققا بېرىپ يەتكەن بۇ بىر مەسىلە بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا قارىتا پۈتۈن دۆلەتلەر سۈكۈت تۇتتى. ئەرەب دۆلەتلىرى، ئىسلام مەملىكەتلىرى ھەم سۈكۈت تۇتتى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىمۇ زاتەن ئاشۇنداق بولدى، ئەمما تۈنۈگۈن ئەتىگەننىڭ ھەققىدىكى بىر خەۋەردە قىرغىزىستاننىڭكى نېمىلەر تەرىپىدىن بىر جاۋاب، بىر ئىنكاس بولغانلىقىنى خىتايغا قارىتا ئاڭلىدۇق، خۇرسەن بولدۇق، ئەمما نۇرغۇنلىغان دۆلەتلەر سۈكۈتنى تاللىدى خىتاينىڭكى بۇ قىرغىنچىلىقىغا قارىتا. شۇ جۈملىدىن تۈركىيەمۇ ھازىرغا قەدەر بۇ قىرغىنچىلىققا قارىتا سۈكۈتنى تاللىدى. بۇ بىر ئەمەلىيەت. بۇ بىزنى بىر ئاز بىر ئۈزۈلدۈرىدۇ. كۆڭلىمىز بۇنىڭدا يېرىم بۇلاغلىق. مېنىڭمۇ شۇ، نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ ئانداق بولسا كېرەك. ئەمما بۇ يەردە بىر نەرسە بار، مۇھىم نۇقتا بار. ئۇ تۈركىيە نېمە ئىش قىلىپ بېرىشى لازىم؟ بىز ئۇنىڭدىن نېمىنى كۈتىمىز؟ نېمە ئىش قىلماقچى؟ بىزنىڭ ئىزدەيدىغىنىمىز نېمە؟ مەسىلەن، شۇنىڭدىن سورايدىغىنىمىز نېمە ئۇ؟ ھە، تۈركىيە گەپ قىلسا بولاتتى. تۈركىيە گەپ قىلسا بولاتتى دېگەن گەپنى ئۆزىمىز ئۆيدە ئولتۇرۇپ بىر-بىرىمىزگە دېسەك قىلامدۇ گەپنى؟ ياكى ئۆزىمىز ئۆزئارا قۇرۇۋالغان توپلىدا نېمىشقا ئۇنى دېمەيدۇ، نېمىشقا بۇنداق قىلمايدۇ دېسەك، بۇ ئەردوغان بىزنىڭ ئاشۇ توپلىدا بارمۇ؟ ياكى بىزنىڭ سورۇنلىرىمىزدا بىللە بارمۇ ئۇ بىز بىلەن بىللە؟ ئۇنداق گەپ يوق. راست، ئەردوغان، رەئىس ئەردوغان، جۇمھۇر رەئىسى ئەردوغان باشچىلىقىدا تۈركىيە ھۆكۈمىتى، تۈركىيە خەلقى باشتا بولۇش بىلەن پۈتۈن دۇنيا، دۇنيا ھۆكۈمەتلىرى، ھۆكۈمەت ئورگان رەھبەرلىرى، دۇنيا خەلقى ما ئىشتا، ما ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرۇشتا بىز بىلەن بىر سەپتە تۇرۇپ، خىتايغا توختا دېسە بولاتتى دەيدىغان بولغان بولساق، بۇ گەپنى بىز ئۆزىمىزگە ئۆزىمىز دېمەي، ئاشۇلارغا دېيىشىمىز لازىم. ئۇلارغا دېيىشنىڭ يولى، ئۇلارغا يا بىر نەرسە ئەمەلىي يېزىپ يەتكۈزۈش، بارغىلى بولسا بېرىپ يەتكۈزۈش. ئەگەر بۇ شەكىلدە ئاڭلاتقىلى بولمىسا، مانا بىزنىڭ كۆزىمىز ئىلگىنى بۇ. بىز باشقا شەكىلدە ئاڭلىتىشقا تازا ئىمكانىيەت نېمە قىلالمىغانلىقىمىز ئۈچۈن، ئىمكانىيىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن بىز بۇنى تاللىدۇق. بۇنىڭدىن بۇرۇن مەن بىر 2-3 ئاي بۇرۇن ئۆزۈم ئاشۇ گەپنى، ئاشۇ ئارزۇيىمىزنى خىتايغا بىر گەپ قىلسا بولاتتى دېگەن مەقسىتىمىزنى يەتكۈزۈش ئۈچۈن رەئىس ئەردوغاننىڭ نېمىسىگە، ئاقسارايغا بارغان. ئەمما كۆرۈشۈش ئىمكانىيىتى بولمىدى بىرىنچى قېتىمدا. ئەمدى ئىككىنچى قېتىمدا بۇنى تاللىدۇق. يەنى بۇ شەكىلدە بىر پىداكارلىق قىلىپ باقايلى. بىر سەمىمىيىتىمىزنى ئىسپاتلاپ باقايلى. ئاشۇ ۋەتەندىكى خەلقىمىزنىڭ بېشىغا كەلگەن كۈلپەتنى ھېس قىلغانلىقىمىزنى ئەمەلىيىتىمىزدە بىر ئىسپاتلاپ باقايلى. بۇنىڭ بىلەن بۇنىڭ قەلبىمۇ ھېس قىلىپ قالسا ئەجەب ئەمەس. ئۇنىڭدىن كېيىن بۇلار بىر گەپ قىلىدىغان بىر يەرگە كېلىپ قالسا ئەجەب ئەمەس دېگەن مەقسەتتە تەمەدە ئوتتۇرىغا چىقتۇق. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭكى ئۇ ئۇنى دېمىدى، بۇ بۇنى دېمىدى، دۇنيا ئىشىك تۇرۇۋالدى دېگەن بۇ گەپنى دېيىشكە مەن مۇنداقچە ئېيتسام ھەققىمىز يوق. يەنى مۇنداق ئولتۇرۇۋېلىپ تۇرۇپ دېيىش ھەققىمىز يوق. ئەگەر بىز قولىمىزدىن كەلگەننى قىلىپ تۇرۇپ، مۇنداق قارنى قار، يامغۇرنى يامغۇر، سوغۇقنى سوغۇق دېمەي چىقىپ تۇرۇپ، مېڭىپ تۇرۇپ، ئاشۇنى تەسىرلەندۈرىدىغان بىر قولىمىزدىن كەلگەننى قىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن ئۆتۈنسەك، ئۇنىڭدىن سورىساق، ئۇنىڭدىن ئىلتىماس قىلساق، خىتايغا قارشى بىز بىلەن بىر سەپتە تۇرۇڭ. ما ئىشقا قارىتا، ما قىرغىنچىلىققا قارىتا مەيدانىڭىزنى ئىسپاتلاڭ، ئىپادىلەڭ دەيدىغان بۇ گەپنى مۇشۇنداق مېڭىپ تۇرۇپ، بەدەل تۆلەپ تۇرۇپمۇ دېسەك، مۇشۇنداق ھالەتتە تۇرۇپ دېسەكمۇ، يەنە قانداق قىلمىسا، ئىپادىسىنى تاپمىسا، يەنە سۈكۈتتە تۇرۇۋالسا، بىز يەنە ئۆيدە ئولتۇرۇپ ئەمەس، مۇشۇنداق يوللىدا تۇرۇپ ياكىدا ئاشۇنداق ھۆكۈمەت سارايلىرىنىڭ ئالدىدا تۇرۇپ دېيىشىمىز لازىم بۇ گەپنى. نېمىشقا گەپ قىلمايسىز؟ نېمىشقا ما ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا خىتايغا بىر نېمە دېمەيسىز دېگەن گەپنى ئۆيدە ئولتۇرۇپ ئەمەس، يولدا تۇرۇپ، ئاشۇنداق مۇناسىۋەتلىك ئورۇنلارنىڭ قېشىغا بېرىپ تۇرۇپ، ئۆزىمىزمۇ تالاغا چىقىپ تۇرۇپ، قەلبىمىزدە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ بېشىغا كەلگەن كۈلپەتنى ھېس قىلغانلىقىمىزنى ئەمەلىيەتتە ئىسپاتلاپ تۇرۇپ دېسەك، بىراز ياخشى. ئۆزىمىز ئۆيدە ئولتۇرۇۋېلىپ تۇرۇپ، تور، ۋاتساپ بىلەن ھەپىلىشىپ ئولتۇرۇپ، ئۇنىڭدىن بۇنىڭدىن ئاغرىنىش ھەققىمىز يوق. بۇ بىر ئەخلاقسىزلىق، بۇ بىر مەسئۇلىيەتسىزلىك، بۇ ۋىجدانسىزلىق. ئاللا رازى بولسۇن. ئەمدى يەنە بىر مەسىلە، مۇشۇ بۇ يۈرۈشكە ئاتلانغاندىن بۇيان، بۈگۈن ئالتىنچى كۈنى بوپتۇ. نۇرغۇن ئۇيغۇرنىڭكى ئارىسىدا ئۆزئارا مۇشۇ ئاممىۋى ئالاقە مۇشۇنداق ۋاسىتىلىرىدا كەڭ ھەمبەھىرلەندى. نۇرغۇن تارقىتىشلار بولدى، تەشۋىقاتلار ھەم باشقا خەلقئارالىق مېدىيالار ۋە تۈركىيەدىكى بەزى تەشۋىقات ئورۇنلىرىدا يەر ئالدى بۇ يۈرۈش. ياخشى تەسىرگە ئىگە بولۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندا مۇشۇ يەردە تارقىتىلىۋاتقان مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۆزئارا بولسۇن ياكى سىلىنىڭ بولسۇن تارقىتىلىۋاتقان مۇشۇ ۋىدېئو كۆرۈنۈشلەر، مۇشۇ تەشۋىقاتلار ۋە مۇشۇ بەزى ئاخبارات ئورۇنلىرىدا يايىنلانغان مۇشۇ تەشۋىقاتلاردىن نېمىنى مەقسەت قىلىنغانلىقى ھەققىدە بىر توختىلىپ بەرگەن بولسىلا. ناھايىتى ياخشى. بىز بۇ پائالىيىتىمىزنى تۈركىيەنىڭكى ئاخبارات ۋاسىتىلىرى، يەنە ئالدىمىزدىكى كۈنلەردە ئاللا خالىسا ئىنشائاللا، بۇنىڭغا 100% ئىشىنىمىزكى، خەلقئارادىكى يەر شارى خاراكتېرلىك ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ھەم بىزگە كېلىشىنى ئۈمىد قىلىمىز ھەم ئىشىنىمىز، كېلىدۇ ئۇلار چوقۇم. چۈنكى بىزنىڭ چىققىنىمىزدىن باشلاپ ئۇلار بىر ئاخباراتچى، خەلقئارالىق ئاخباراتچى بولۇش سالاھىيىتى بىلەن بۇنداق بىر ئىشنى سەزگۈرلۈك بىلەن كۆزىتەلەيدۇ ئۇنى. ئاشۇنداق بىر كۆزىتىش، ئانداق بىر ھەسساسىيەت بولمىسا، ئۇلار ئۇنداق بىر مەنزىلگە يېتەلمەيدۇ. بۇنى بىلىدۇ. ئەمما ھازىرغىچە كەلمەسلىكى تەبىئىيكى بىزنىڭ ئىرادىمىزنى سىناشتىن ئىبارەت. بىز بۇ يولنى داۋاملاشتۇرالامدۇق، داۋاملاشتۇرالمامدۇق؟ نېمىلەرنى مەقسەت قىلىمىز؟ مەيدانىمىز نېمە؟ مۇددىئايىمىز نېمە؟ بۇلار تولۇق ئايدىڭلاشقاندىن كېيىن، بىزنىڭ ئىرادىمىز مۇئەييەنلەشكەندىن كېيىن، نۇرغۇنلىغان ئاخباراتلار بۇ يەرگە كېلىدۇ. خوش، بىزنىڭ ئۈمىدىمىز ھەم شۇ. يەنى بىزنىڭ بۇ پائالىيىتىمىزنى چەت ئەل مېدىيالىرى، تۈركىيە مېدىيالىرىغا، ئاخبارات ئورۇنلىرىغا بېرىشىمىز، ئۇنىڭ ئارقىلىق تارقىتىشىمىز، بىزنىڭ بۇ داۋايىمىزنىڭ، يەنى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق بولاۋاتىدۇ دېگەن بۇ گەپنى دۇنياغا ئىشەندۈرۈش، بۇنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى، مەۋجۇت بىر رېئاللىق ئىكەنلىكىنى دۇنياغا بىلدۈرۈش، قانائەت قىلدۇرۇش. يەنى بىز ھازىر مۇشۇنداق چىقىپ تۇرۇپ دەۋاتىمىز. ئەگەر ئاشۇنىڭ بۇ قىلغان ئىشىمىز بىلەن قانائەت قىلمىساڭ، يەنى سەن نېمە دېسەڭ، بىز شۇنى قىلىمىزكى، ئۇ يەردە ئاشۇنداق بىر رېئاللىق بار، قىرغىنچىلىق بار. بۇ دېگەن مۇشۇ ھەقىقەتنى بىز دۇنيا ئاخباراتلىرىغا ئاڭلاتماقچى. بۇ ئارقىلىق دۇنيا خەلقىنى، ئۇنىڭدىن كېيىن دۇنيا دۆلەتلىرىنىڭكى رەھبەرلىرىنى بۇ ئىشقا قارىتا خىتايغا قارشى بىر نەرسە دېيىشكە ئۈندىمەكچى ياكى بۇنىڭغا قىستىماقچى، مۇنداقچە ئېيتساق. خوش، ئەنە ما بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئۇيغۇر مېدىيالىرىغا قارىتا تارقاتتۇق. بۇنىڭغا نىسبەتەن يول قويدۇق. بۇنى نېمە قىلدۇق؟ تاراتتۇق، يەنى تارىتىشقا ئورۇنلاشتۇرۇش قىلدۇق ھەتتا. بۇنىڭ ئۈچۈن دەيدىغىنىم، يەنى بۇ ئۇيغۇر مېدىيالىرىغا، ئۇيغۇرلار ئارىسىدا تارقىتىشقا قارىتا بولغان مەقسەت مۇددىئا نېمە دېگەندە، باي دېدۇق، بىز دۇنيا خەلقىنى قوزغاتماقچى، دۇنيا دۆلەتلىرىنى قوزغاتماقچى. ئۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭ بىرىنچى قەدىمى ئۆزىمىز قوزغىلىش. مۇشۇ زۇلۇمنىڭ، مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئىگىلىرى بولغان ئۆزىمىز مەيدانغا چىقىش، ئۆزىمىز ھەرىكەتكە كېلىش. بۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ مېدىيادىن، مۇشۇ تەشۋىقاتتىن پايدىلانمىساق، بۇنىڭدىن باشقا، بۇنىڭدىن ئەۋزەل نەرسە بولمىغانلىقتىن، بىز بۇ ئۇيغۇر خەلقىمىزگە، ئۇيغۇر خەلقى ئارىسىدا ھەم كەڭ كۆلەملىك تارقاتتۇق ھەم تارقىتىلىشىنى خالىدۇق، توغرا كۆردۇق. سەۋەب، ما خەلقىمىز ئويغانسۇن. ئويغانسۇن دەپ ئۆيدە ئولتۇرۇپ ئويغانماي، ما مەنىۋى جەھەتتىن ئويغانسۇن. ئوتتۇرىغا چىقسۇن، ھەرىكەتكە ئۆتسۇن، ئەمەلىي قەلبىدىكى ھەسساسىيىتىنى، قەلبىدىكى دەردنى ئەمەلىيەتتە ئىسپاتلاپ تۇرۇپ، دۇنيا خەلقىنىڭ قوزغىلىشىغا بىر ئۆرنەك بولىلى، بىر سەۋەب، بىر ۋاسىتە بولىلى دېگەن مەقسەتتە ئۇيغۇر مېدىيالىرىغا، ئۇيغۇر تور بەتلىرىگە ياكى ئۇچۇر تور ئالاقىلىرىغا يوللاشنى توغرا كۆردۇق. ئاخىرىدا مۇشۇ نۇرغۇن بىزنىڭكى مۇشۇ يۈرۈشلەرنى، سىزنىڭكى مۇشۇ ئالتە كۈندىن بۇيان نۇرغۇن چوڭ تەشكىلاتلىرىمىز، خىتايغا قارشى ئۈن-تىنسىز خىزمەت قىلىۋاتقان دەرنەك، جەمئىيەت، ھەر خىل تەشكىلاتلىرىمىز شۇنچىلىك قوللاپ-قۇۋۋەتلەپ كېلىۋاتىدۇ. ئەمدى سىلىنىڭكى مۇشۇلارغا بىر دەيدىغان يۈرەك سۆزلىرى، مۇشۇلاردىن كۈتىدىغان بىر ئۈمىدلەر، بۇلاردىن بىر تەلەپ قىلىدىغان نەرسىلەر بارمۇ؟ مۇشۇ ھەقتە بىر يۈرەك سۆزىنى بىر ئاڭلىغان بولسا. ھە، رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. بۇ تەبىئىيكى، ئاندا مەقسەتلىرىمىز بار، كۆڭلىمىزدە كۆڭۈل سۆزلىرىمىز بار. بىز ئەسلى چىققان كۈنىمىز بىر بايانات بەرگەنتۇق، شۇنىڭدىمۇ بەزى گەپنى دېگەن. بىز بۇ چىقىش بىزنىڭ يالغۇز بىزنىڭ ئىشىمىز ئەمەس، بىزنىڭ چىقىشىمىز ئەمەس. بۇ 5-10 ئادەم بىلەن 5-10 ئادەملىك بىر نەتىجىنى قولغا ئالغىلى بولىدۇ. بىز بۇ قېتىم باكا ئۆيدە ياتقۇچە نېمىدۇر بىر چىقىپ باقىلى، بىر باقىلى دېگەن شەكىلدە ئەمەس، بىر ئۈنۈم يارىتىش ئۈچۈن چىقتۇق. ئۈنۈم يارىتىش ئۈچۈن چىقتۇق. ئەگەر بۇ شەكىلدە ئۈنۈم يارىتالمىساق، بۇ ئۈنۈم يارىتىشقا يارىماي قالسا، ئەگەر ئۆلۈش توغرا كەلسە، ئۆلۈپ تۇرۇپ ئۈنۈم يارىتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز كەڭ كۆلەملىك قوزغىلىشى لازىم. بىز دېدۇق، تۈركىيەدىكىلەر مۇمكىن قەدەر تۈركىيەدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز مۇشۇ سەپكە قوشۇلسۇن. ماۋۇلى مېڭىپ بولغاندىن كېيىن كەينىدىن بىز يەنە بىر گۇرۇپپىلاپ ماڭىلى، ئۇنىڭ كەينىدىن بىر گۇرۇپپىلاپ ماڭىلى، ئۈزۈلمەي مۇشۇنى داۋاملاشتۇرىلى دەيدىغان مۇنداق قاراشلار بولۇشى مۇمكىن. ياق. بۇ ئايرىۋېتىش ھېچقاچان ياخشىلىق ئەمەس. پارچىلىنىش ھېچقاچان ياخشىلىق ئەمەس. بۇ مەيلى دىنىمىز جەھەتتىن بولسۇن، قۇرئان ھەدىس تەلىماتى بولسۇن، مەيلى سىياسەت، سىياسىي قاراش جەھەتتىن بولسۇن، نۇقتىئى نەزەردىن بولسۇن، نېمە بولسا بولسۇن، بۇ بىرلىك، بۇ قارشى ئېلىنىدىغان نەرسە، تەرغىب قىلىنىدىغان نەرسە، ئىزدەيدىغان، ئارزۇ قىلىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن كەينىمىزدىن مېڭىش ئىرادىسى بار ياكىدە پىلانى بار قېرىنداشلىرىمىز بولسۇن، ياكى ئويلاشمىغانلار بولسۇن، ۋەتەندىكى دەردنى ھېس قىلغان قېرىنداشلىرىمىز بولسا، شەرقىي تۈركىستاننى مېنىڭ ۋەتىنىم دەيدىغان قېرىنداشلار، شەرقىي تۈركىستاندىكى خەلقىنى مېنىڭ قېرىنداشلىرىم دەيدىغان، زېمىننى مېنىڭ زېمىنىم دەيدىغان قېرىنداشلار بولسا، ئاق خىتايدىن ئىبارەت زېمىن يۈزىدىكى تەسۋىر، تىل بىلەن تەسۋىرلىگىلى بولمايدىغان بىر نىجىس پاسكىنا نەرسىنىڭكى خەلقنىڭ بىزنىڭ ۋەتىنىمىزگە كېلىپ بىر ئىسلامىي مەملىكەتنى دەپسەندە قىلىۋاتقانلىقى، خەلقنىڭكى ئىپپەت نومۇسلىرىنى دەپسەندە قىلىۋاتقانلىقى، دىنىمىزغا ھاقارەت قىلىۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ نەرسىلەرنىڭكى قانداق بىر خەلقىمىزنىڭ، كىشىمىزنىڭكى قەلبىگە تەگكەن بولسا، بۇ خەلقلىرىمىز كەڭ كۆلەملىك چىقىشى لازىم. مەن يەنە شۇنى دەيمەن. بۇنىڭ ئۈچۈن ھەممىمىزنىڭ قوزغىلىپ كېتىشىمىز ئۈچۈن، بۇ جەھەتتە ھەم مۇشۇ سىياسىي قاتلامدىكى پۈتۈن ئالدىن قاتاردىكى كىشىلەر بۇنىڭغا ھەسسە قوشۇشىمىز لازىم. شۇڭا بىز بايىقى گېپىمنىڭ بىر ئاز بېشىغا قايتسام، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز بىزگە قوشۇلسۇن. ما سەپتە بىللە ماڭىلى. بۇ مېنىڭ سېنىڭ مەسىلىسى ئەمەس بۇ. بىر دۆلەتنىڭ مەسىلىسى. 35، 40، 50 مىليون مىللەتنىڭ، خەلقنىڭ مەسىلىسى بۇ. بۇ يەردە بىز بىر ماددىي مەنپەئەت كۆزلىمىدۇق. بىزنىڭ شوئارىمىز شۇ. ئاچ يالىڭاچلىق مەسىلىسى ئەمەس. تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى ئەمەس بىزنىڭ چىقىۋاتقان بۇ مەسىلە. تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان خەلقىمىزنىڭ دەردى. بىز بۇنى ئاڭلىتىش ئۈچۈن، بۇ ئارقىلىق خىتاينىڭكى تاجاۋۇزىنى توختىتىشقا بىر يول ئىزدەپ چىقتۇق. ئۇنداق بولغىنىكەن، بىزنىڭ پۈتۈن قېرىنداشلىرىمىز تۈركىيەدىكى مۇشۇ سەپنى كۈچەيتسە، بىز ئىستانبۇلغا، نېمە، ئەنقەرەگە بېرىپ بولغۇچە، بىز بۇ داۋانى، بۇ داۋانىڭكى ئەۋجىسىنى ئەڭ يۇقىرى چەككە كۆتۈرەلىسەك، يەنى ئىستانبۇل، ئەنقەرەگە بارغىلى بىر كۈن قالغانغا قەدەر، شۇ ۋاقىتقا قەدەر بىز مانى ئەڭ يۇقىرى ئەۋجىگە، يۇقىرى بىر سەۋىيەگە چىقىرالىساق، ئەنقەرەگە بارغاندا بىر نەرسە پارتلىتىپ چىقىرالايمىز. شۇڭا تۈركىيەدىكى خەلقىمىزنىڭ بىزگە ئەگىشىشىنى ۋە باشقا دۆلەتلەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ تۇرۇۋاتقان دۆلەتلىرىدە بىر يەردىن بىر يەرگە يۈرۈش ئارقىلىق بولامدۇ، يا شۇ شەھەرنى ئايلىنىش خاراكتېرىدە بولامدۇ، ھەممىسى قولدىن كەلگىنىنى قىلىش بىلەن، يەنى كوچىغا چىقىش بىلەن ما سەپنى كۈچەيتەيلى، بىر قوزغىلاڭ قوپۇرايلى، بىر ئىنقىلاب چىقىرايلى دېگەن بۇ ئۈمىدىمىز بار، بۇ ئارزۇيىمىز بار. بۇنىڭ ئۈچۈن ئەمدى سىلىنىڭ باشتا سورىغان سوئالنىڭكى جاۋابىنى يەكۈنلەيمەن. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ تەشكىلات، جەمئىيەت رەھبەرلىرىدىن بىزنىڭ كۈتىدىغىنىمىز، پۈتۈن خەلقىمىزنى ھەممىسى ئايرىم-ئايرىم شەكىلدە مۇشۇ قېتىملىق مۇشۇ قوزغىلىشقا ئاۋاز قوشۇشقا چاقىرىشنى ئۈمىد قىلىمەن. ھەممە خەلقنىڭكى بىردەك كوچىلارغا چىقىپ كېتىش ھەققىدە بايانات بېرىشنى ئۈمىد قىلىمەن. ئەلھەمدۇلىللا، ماشائاللا، ئاللا رازى بولسۇن. بەزى سىياسىيون قېرىنداشلىرىمىز، بەزى شەخسىيەتلىرىمىز ئالاھىدە بايانات ئېلان قىلدى، كۆردۇق، ئاڭلىدۇق، خۇرسەن بولدۇق، ئاللا رازى بولسۇن. بەزى قېرىنداشلىرىمىز تېلېفون ئېلىپ، سىياسىي تەشكىلات رەھبەرلىرى بولسۇن، ئەھۋال سورىدى، ئۇنىڭدىنمۇ ئاللا رازى بولسۇن. بىزنى قوللاپ-قۇۋۋەتلىگەن ھەر بىر سۆزى، ھەر بىر ئىشى ئۈچۈن بىز ئاللادىن ئەجىر تىلەيمىز. ئەمما بىزنىڭ ئۈمىد قىلىدىغىنىمىز، بىزگە يەيدىغان، ئىچىدىغان نەرسە چىقارتمىسا، ئەكەلمىسىمۇ مەيلى، بىز ئۇ ئەكەلسە بېشىمىز بىلەن، بېشىمىزدا ئورنى بار، يەنى. بىز ئۇنى ئەڭ يۇقىرى بىر چەكتە ھۆرمەتلەيمىز، قەدىرلەيمىز. لېكىن بىزنىڭ مەسىلىمىز بۇ ماددىي نەرسىگە قاراشلىق ئەمەس، بەلكى مۇشۇ يولدىكى مەنىۋى غايىنى بېيىتىش. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ بارلىق تەشكىلات رەھبەرلىرى، ئۆلىمالار جەمئىيىتى سالاھىيىتى بىلەن بولامدۇ، بىرلىكى سالاھىيىتى بىلەن ياكىدە ھەممىسى ئۆز ئالدىغا بولامدۇ، بىر ئالاھىدە بايانات چىقىرىپ، پۈتۈن خەلقنى، ئىمكانىيىتى نەدە يار بەرسە شۇ يەردە تۈركىيەدىكىلەرنى مۇشۇ سەپكە قوشۇلۇش ئاساسىدا بىر چاقىرىق قىلىشىنى بۇلارنىڭ ھەممىسىدىن ئۈمىد قىلىمەن. ئاشۇنداق قىلىشقا تەۋسىيە قىلىمەن. ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاخىرىدا مۇشۇ سىلىدىن بىر نەرسىنى سوراپ، سۆھبىتىمىزنى ئاخىرلاشتۇرىلى. مۇشۇ 29-چىسلا ئەنقەرەدە مۇشۇ 600دىن ئارتۇق تەشكىلاتلارنىڭكى بىرلىشىشى بىلەن بىر چوڭ نامايىش ئۇيۇشتۇرۇلغانلىقى توغرىسىدا خەۋەر تاپتۇق. بۇ چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، بۇ تەشكىلاتلار. دېمەك، بۇ ئاددىي مەسىلە ئەمەس. ئەمدى بۇ 29-چىسلا ئەنقەرەدە بولىدىغان مۇشۇ كاتتا، بۈيۈك، چوڭ بىر نامايىشقا مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى بىرلىكتە ئاشۇ يەرگە شۇ كۈنگە ئۈلگۈرۈپ بېرىلغان بولسا، بۇ ناھايىتى بەك ياخشى بولاتتى. بەزى قېرىنداشلىرىمىزدىن، ئىستانبۇلدا قېلىپ قالغان قېرىنداشلىرىمىزدىن بۇ ھەقتە ئاشۇنىڭ بىر ئۈلگۈرۈپ بارالامۇ دېگەندەك بىر ئۈمىدىنى بارسا ياخشى بولىدۇ دېگەن مۇشۇنداق بىر گەپلەرنى ئاڭلىدۇق. مۇشۇنىڭغا قارىتا مۇمكىن بولامۇ ئاشۇ؟ ئەگەر ئاشۇ يەرگە بارغاندىن كېيىنكى تەسىرى بىز ئويلىغاندىكىدىن ياخشى بولىدىغانلىقىغا قانداق قارايلار سىلەر؟ بۇ ناھايىتى ياخشى سوئال بولدى. بۇنى بىزنىڭ ئارىمىزدىكى بەزى قېرىنداشلىرىمىزمۇ سورىغان، ئەھۋاللاشقانتۇق. بىزنىڭ ما چىقىشىمىزدا باشتىن ئاخىرغىچە بىر مۇئەييەن بىر پىلان بار. مۇئەييەن بىر پىلان بار. بارغۇچە، ئەنقەرەگە بارغۇچە قانداق شەكىلدە بارىمىز، نېمە ئىشلارنى قىلىمىز، نېمىلەرنى دەيمىز. ئەنقەرەگە بارغاندىن كېيىن نېمە ئىش قىلىمىز؟ يەنى بىزنىڭ ئېرىشمەكچى بولغان نەرسىمىز نېمە؟ ئوتتۇرىغا چىقماقچى بولغان نەرسىمىز نېمە دېگەندە، بىزنىڭ بىر مۇكەممەل، يەنى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك مۇشۇ ئۆزىنىڭ ساھەسىدە بىر پۇختا بىر پىلان بار. يەنى 5-6 ئاينىڭ ياقى بۇنى ناھايىتى جىق ئويلاشقان بىر پىلان بار. بۇنىڭ ئۈچۈن بىز ئەسلى ئۈلگۈرۈپ بارىمىز دېسەك، ناھايىتى راھەت شەكىلدە ئۈلگۈرۈپ بارىمىز. بۇنىڭغا تېخى يەنە 8-9 كۈن بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا ئازادە ئۈلگۈرۈپ بارىمىز. لېكىن بىزنىڭ ھازىرقى ۋە ھازىرغا قەدەر بولغان بۇ پىلانىمىزدا بىز يەنى بۇنى 20 كۈن داۋاملاشتۇرىمىز ئەنقەرەگە بېرىشنى. بىز ئاخىر يىغىلىشنىڭكى بۇ ناھايىتى كۆلەملىك بىر ئىش بولغانلىقىنى، بۇنىڭ نەتىجىسىنىڭ ئاللا خالىسا ئىنشائاللا چوڭ بولىدىغانلىقىنى ھېس قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ناھايىتى خۇرسەن بولدۇق. ئەمما بىز مەيەردىن بارغاندىن كېيىن ئاشۇلارغا قوشۇلۇش توغرا كېلىدۇ. بىز قوشۇلغاندىن كېيىن ئاشۇ بىرلىكتە ئەپ بېرىلغان ئاشۇ نامايىشنىڭكى نەتىجىسى نېمە بولسا، ئاشۇنىڭ بىلەن بىزمۇ تارقاش توغرا كېلىدۇ. ئىشنى يېپىش توغرا كېلىدۇ. بىزنىڭكى سەي دېگەندەك بىر پىلانلىرىمىز بار. بۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ پىلانىمىز بويىچە مېڭىۋېرىمىز. مۇشۇ مېڭىپ تۇرغىنىمىزنىڭ ئۆزى ئۇنىڭ ئارقا سېپىنى مەنىۋى جەھەتتىن چىڭىتىشتىن ئىبارەت. يەنى ئۇ ئايەردىن چىقسا، يەنە بۇ يەرگە قارىسا، بۇ يەردىن چىقىۋاتقان، بىز مۇ يەردىن مېڭىۋاتقان بۇ ھالەت تەبىئىيكى ئۇنىڭكىنى كۈچەيتىدۇ. بۇنىڭ چوقۇم پايدىسى بولىدۇ. يەنى بىز ئۇلار 29-چىسلا ئۇ پائالىيەتنى قىلسا، نەتىجە چىقسا، بىز كۈتكەندەك، بىز كۈتكەندىن ياخشىراق نەتىجە چىقىپ قالسا، ماشائاللا، ناھايىتى خۇرسەن بولىمىز. بىز ئۇنىڭغا قارىتا بىر خۇلاسىلاپ يەكۈنلەيمىز. ئەگەر ئۇمۇ بىر رەسمىيەت خاراكتېرلىك ئىش بولاپ ئاياغلىشىپ قالسا، بىز كۈتكەندەك بىر نەتىجە چىقماي قالسا، بىز يەنە مۇشۇ ئۆزىمىزنىڭ پىلانى بويىچە داۋاملاشتۇرۇپ، ئاخىرىدا ئۆزىمىزنىڭ پىلانى بويىچە بىر خۇلاسە چىقىرىمىز ئاخىرىدا. بۇنىڭ ئۈچۈن، يەنى بىزنىڭ ما پروگراممىنىڭ بۇزۇلۇپ كەتمەسلىكى، بۇنىڭكى ھېلىقى نېمىسى، رېلىستىن، يەنى رىتىمىدىن چىقىپ كەتمەسلىكى ئۈچۈن بىز مۇشۇ پىلان بويىچە مېڭىشنى مۇناسىپ كۆرىمىز. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن.